غزل اور سیف الملوک کی ایک شاندار محفل کا انعقاد کیا گیا جس میں پاکستان گجر خان سے آئے نامور فنکار گلوکار جاوید جیدی نے اپنے فن کا بھرپور مظاہرہ کیا. مزید تفصیلات جانیں گے شکیل انجم راجپوت کی اس رپورٹ. انگلینڈ نے ٹھنڈے ٹھار موسم یارک شہر نے قصبے ڈیوزبری وچ گیت غزل تے سیف الملوک نے ایک گرما گرم محفل ہوئی جس نے وچ پاکستان گجر خان تو آئے ہوئے نمور نوجوان فنکار جاوید جیدی اپنے فن نا بھرپور مظاہرہ کیتا. گھڑا ستار تے جدو باجا بجیا میرپور چک سواری تے گجر خان نی یاد تازہ ہوئی گئی. پروگرام آرگنائزر تاہر ایوب تے جاوید جیدی اور سارے مہمانوں نے شکریہ ادا کیتا جنہیں دن رات محنت کری تے پروگرام کی چار چند لائے. پاکستان تو جڑے مہمان دوست میرے آیا جنہیں اس پروگرام نے سنگر شہزادہ پٹھوار اپنے جاوید جیدی صاحب انہوں نے خان ناظم خان صاحب جنہوں نے اعزاز جنہوں نے عزت افزائی واسطے اسیں پروگرام ترتیب دیتا انہوں نے شکریہ ادا کرنا اور اس تو بعد جتنے میرے مہمان پورے برطانیہ چوں زندگی نے ہر شعبے تو اتنے سارے پروگرام نے چار چند لائے نے انہوں کا میں شکریہ ادا کرنا اور ویلکم آنا. مکی اتنا زیادہ اچھا لگنا پیا جی انگلینڈ وچ اچھی تے خاص کر جیڑی ساری ماں بولی زبان ہے پٹھواری اس کی پرموٹ ہونے تکی تے اتنے ینگسٹر جتنے بھی ہے برٹش جتنے بھی ہے اتنی زیادہ محبت کرنے اس پٹھواری زبان نال کہ میں بیان نہ کری سکنا. گیت غزل نے اس شاندار محفل وچ شریک پٹھواری ثقافت نے قدردانا نہ آہنا سا دیارے غیر وچ ای جی محفل نہ انعقاد بہت ضروری آ کہ دیارے غیر وچ رہ کے بھی اپنی ثقافت نو یاد رکھیے اور اس قسم کی محفل نو جڑا ہے وہ وقتاً فوقتاً جڑا آرگنائز کرتے رہیے تاکہ سارے اپنا جی ٹریڈیشن ہے وہ سارے نوجوان زندہ رہے نالے ملاقات ہونی نالے سکت بدنیا نالے ماں بولی زبان پر روح جائے رہا اور ساری آنے والی نسل کی اس گل کا بڑا فائدہ ہو رہا کہ وہ بھی آستے آستے آئی رہے نا سنی رہے نا کہ اپنی نئی نسل کی اس طرف متوجہ کرنے واسطے اس تعلیم کی اجاگر کیتا جائے ان کتابوں نے ترجمے کیتے جان تاکہ سارے بچے سمجھن کہ شیر خان کیا پہ آخنے سائی احمد علی کیا آخیا میاں محمد رکھے آخیا وارث شاہ رکھے آخیا. محفل وچ نیڑیوں تے دوروں بڑی تعداد وچ لوکاں شرکت کیتی اور پروگرام نے کامیاب انعقاد پر تہر ایوب اور انہاں نی ساری ٹیم کی مبارکباداں وی پیش کیتیاں. بڑیاں چاہتاں محبتاں اور بہت سارے خلوص نال سجائے گی اج نے اس خوبصورت محفل وچ شریک سنگیاں تے دوستاں نال آکھنا سا گھاٹا وعدہ سجنا کولوں سہواری ہو جاندا پر یار یاراں تے گلا نہیں کردے اصل پریت جنہاں دی. ساتھی رپورٹر اسیب ارسلان تے ارشد رچیال نے نال شکیل انجم راجپوت دنیا نیوز ڈیوزبری.